salut tout le monde. Moi, j'espère que comme la fin. Alors, l'imdit coup, bien bel, moi, je confie beaucoup de conseils et quelques astuces d'hommes. Mais je suis au quotidien qui connaît des gens avec un maquillage très très chargé. Les vraiment, les habits ont un teint parfait. Zéro défaut. Hanoulikom, plusieurs étapes. Les 12 hommes, bêche, prenez votre temps. نقول لكم ما تنساوش تابوني في لاشين وتكليفيو لاكلوش باش تلحقكم كل فيديو جديد نحطها وما تنساوش تلايكيو لا فيديو اذا عجبتكم وتدخلي لي كومونت ما تنساوش عليكم تبداو لا فيديو لا بروميير دي شوز لي نبداوها اف دو كومونسي الميك اب لي نسيت ليدراتاسيون توجور انا لازم نضغط الفيزاج صباح واجد ابخي مون ليدراتاسيون خليها تشرب بلابو تاعي بيان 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 لا كريم ليدراتون تاعي ابخي جابليك اون باز فوليوم فوتوجينيك هايله عجبتني من لودر لي جينيال مي اون بليس ما فيهاش اني با دوزي بزاف سيليكون دي حاجه اللي عجبتني فيها Elle floute les pores, vous tapez comme un pendant où il a l'excès de sébum, je mets bougie comme je le fends, je floute comme les pores. Voilà, l'estomper, très beau estomper un pinceau. Et comme vous pouvez l'estomper, le déco, tapoter au hacker, j'entre le haflapo. Il a la joute, mais en plus elle n'est pas chère du tout. Des normaux, l'offre, c'est bien à l'offre. فوالا نستونفيها هكذايا ندخلها مليح في لابو تاعي فوالا واللي قاعد لي ندوزو على لوطون تاعي فوالا اون بليس لاباز تعاونكم باش يشدلكم لو فون دو طون بلو طون بوسيبل و ما يبوجيلكم سيرتو ما يوليلكمش كيكي فوالا نخليها تشربها لابو دوزيام ايطاب لي حنديرها مور لو لاباز سي كو نحكم هكذايا دي كوريكتور عندها اون باليت هكذايا فيها دي كوريكتور لي كونز بور فار لو كونتوري فوالا هادي جايه اون كريم تستعمل هاد لو فير هدايا بور لي عندهم لي بوتون لي روجور اي تو فوالا وهدايا لو روز فيولا تي لي عندهم ان تان تيرن بور دوني ليكلا بور اتيني دي سيكاتريس هكا غريزات ولا لي جور دي بارتي دو لي عندهم اون بارتي من لو تان تاعهم هكا دي بارتي لي دي لا كور تاعهم ان بو غريزات ou le jaune pour atténuer les cernes, les imperfections, donc les imperfections de la tête, ou même les cernes et tout, ou Kane tenait un correcteur orangé, avec pour les cernes, les cernes bleues, ou zef marqué. Voilà, ou Hadouma qui m'a rendu compte, c'est un pour éliminer le dessous de l'œil, pour faire du contouring, pour réchauffer le teint et tout. Et voilà, Hadouma, c'est un highlighter. Voilà, je prends un pinceau plat, d'ailleurs, je prends Hadouma correcteur vert. Je mets où il y a des boutons, où il y a des rougeurs, je mets un camouflet. Voilà. Voilà. Il y a des rougeurs, les yeux du nez par exemple. Par exemple, il y a quelques rougeurs. Comme par exemple, il y a un des tâches genre du nez qui a une allergie d'un truc ou là qui a fait ça qui l'a. Voilà, du nez, il y a des deux côtés, des taches avec la rouge. Voilà une astuce. Il y a comme par exemple, un des cernes très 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 marquées. Et comme j'ai de la palette, mais il y a un correcteur orangé, je vous conseille de faire un rouge à lèvres, rouge orangé ou la rouge carrément. Parce que la couleur t'as les cernes, d'accord. Pour les filles, elles ont des cernes très très marquées. Les amis, qu'on se met mat, mais tu es des mat lynch. Ou mais tu es des qui brillent, ils lâchent pour la peau. Le fini tarot se met mat, doré. شويه برك هكا تحكموا ان بانسو هكذايا يجي بيزوتي هكذايا تستومبيو بها لا ماتيغ اللي حطيتوها فوالا لازم يكون الفيني تاعو سيمي مات باش ما يخرب لكم ما يكون يزلق باش يفسد لكم لي بي تاع الفون دو طون ما يكون مات ينشف لكم لو دسو دو تاعكم فوالا فوالا ما تخافوش مور لو فون دو طون و لونتي سير ما مش حيبان لكم هاد لا كولور روج D'ailleurs, je vais vous montrer l'anti-cerne. Je vous conseille d'où l'anti-cerne. J'ai des éclairages rosés, des éclairages jaunes orangés, des éclairages comme les cernes, comme au meilleur du fond, les couches gris. Alors, les filles, les étapes, les animaux, les chips pour tous les jours, les chips pour tous les jours, les chips pour tous les jours,
واللي لازم نديرهم نو با دو تو. الحب ماهوش عيب، لي سان ماهمش عيب، حاجه ناتورال، حاجه كاع فينا فوالا. وهاد لي هاد لي استوس هادو لي تكنيك راني نوريكم على بور دي زوكازيون، ولا راكم حابين تتعلموا لي تكنيك هكايا تخبوا بها لي ديفو هاد لي تاع دو طون. انسويت جو في بروندر هاد لو فيولي، هاد لو روز فيولي نديرو وين عندي دي جون اون بارتي تيرم تاع لا بو تاعي باغ اكزومبل. هنايا وين عندي دي بارتي يكونوا تيرم باش نعطي لهم ان بو ديكلا. فوالا وين عندي دي بارتي تيرم انا حابه نبدل بلوس ديكلا بلوس دو لومينوزيتي لو تيرم تاعي. ابري نروح نستامبيهم. جو برون هكدايا جو ان بانسو فيه اون ايبونج هكدايا بول، هذا اللي تري تري براتيك. اون بلوس نشمخو انايا قبل ما نستعملو، يكون اوميد ماشي يكون مشمخ وماشي يكون ناشف، يكون شويه شويه اوميد برك. فوالا ونبدا نستامبي، نبدا نستامبي لو فيولي هذا اللي حطيتو لو روزي. هاد لي كوريكتور خدمتهم برك يوحدو لكم لا الاخو تاعكم، الاخو اللي خلع لو تان تاعكم يوحد لكم برك لو تان تاعكم. ماشي لي حاد تخلي لكم ان كولور ولا تعكس ان كولور لو فون دو تان، نو. فوالا و نستومبي هادوك لو فير. راني نخلع على بالي مي ابري تشوفوا لي ريزلتا مانيفيك. هذه هي هاد لا فيديو درتها لكم pour avoir des idées pour avoir des astuces هكذايا، ولا ماشي مانيش نقول لكم هاد لي استوس اللي لازم تطبقوهم ولا لازم ديروا لو طون اللي لازم يكون جوغ كي الصفحه البيضاء. باسكو علاش ورقه بيضاء ديسينو فيها فوقها واش حبيتو، تسمى هكذاك هو لو طون تاعنا. تسمى لازم يكون فلولس، يكون بيان نت ليس بارفي باش يبان لو ريزلتا تاع الماكياج تاعنا. اليوم خيرت لكم هاد لو فون دو تان تاع لوريال انفايبل 24 مات، هايل بور لي بو ميكس اغراس نورمال ميكس اغراس، بزاف هايل البنات. انا نديرو اون بلوس ما يخلي لكمش هذيك لي فيك كيكي ولا لي في بلاطر سو لا بو، الي ناتوريل يبان عنده ايفي مات ماشي داك المات اللي نشف لكم لا بو تاعكم ما تبان ناشفه وتتقشر. نو با دو تو، هايل هايل. اون بلوس لا توني تاعو صح اون جورني يشد بيان وما يبوجيش وما يولي لكمش كيكي. كيما شفتو استعملت اون بون ايدمي on estompe il s'estompe ça super bien mais خليت لي ديماركاسيون ولا خلي لكم لو تان تاعكم يبان كي لي مانيفيك. الله تنت لي نستعمل فيها سي لو نيميرو 20 سي سام جلادور هاد لو فون دو تان ميم بو لي فيلي ما يحبوش هذيك لا كو لو فون دو تان لي موديلاب زعما قد ما تزيدو قد ما تكون لا كو. il garde fini هذاك ناتوريل تاع لابو ماشي هذيك اللي يخليه لكم ماتيه بصح داينا نو هاي يعجبني بزاف وما يديبلاصاش يقعد انت شوفوا لو يبان ولا هو يبان هذوك لي كوريكتور فير وسمو ميم هذاك لي في روج اللي كان تحت لي زيو خباهم. اون بلوس ما درتش اون غون كونتيتي باسكو انا حندير لونتيسيان تما لازم تخدموا بدي بتيت كونتيتي هكا باش ولا حبيتو ولا خصيتو لو برودوي زيدو خير ملي ديرو قنطار فوق لابو ويبان لكم تكتل هكا يبان اون غوند كوش هكايا. تسمى لازم تبداو تخدمو غير دي بتيت كونتيتي وتزيدو ولا حبيتو. بيام ايتاب لي حنديرها سي لونتيسيان سي بو ايلوميني لو روغار بو ايلوميني لي سيرن لا كولور تاع لي سيرن تاعنا. لي حنستعمل هاد لا باليت تانيت نستعمل هاد نحكم هاد لو بانسو جو برون لو جون فوالا دي بتيت كونتيتي برك ما نكتبش دي ان بتي في سولمون مانيش حندير لو كرون في كوم لو كرون في حنديرو بهاد لا كولا هاد بو ايلوميني لو دوسو دو لي و توجور ما تنساوش هاد لا بارتي باسكو ميم هاد لا بارتي جينيرالمون تكون غريز لا ميم شوز بور لو تروي. كيما قلت لكم لازم تخدمو دي بتيت كونتيتي و ليستامباج ليستامباج هو صح في الماكياج. Voilà, c'est super bien. Je l'ai comme
باش يشرب لي بونس يشرب لي اكسي تاع اون بلوس تستامبي ميو كو لي بانسو. الوغ نحكم هاد لونتيسير هاد الكريم بلوس ما نديش بزاف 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 كلير عليا ما نحبش انا هذاك لي فيك جوغ ان دوغري بلو كلير. On tapote le produit, jamais on étire le déclamant à l'air. On le feu dans le nez. On le fait à l'air humilié. On le fait à l'air. On le fait à l'air. Vraiment, on a un contouring marqué pour avoir un teint sculpté, un teint parfait. L'estomper une éponge. Toujours en estampe là, donc on tapote en règle d'ailleurs, on brûle la matière par peau, règle là, mais si règle d'ailleurs, règle là, règle là, et ça elle est comme l'estampe ou mettre des places, surtout mettre des places pour le temps et tout. Je prends un pinceau plat et quand je suis équipé, je prends rien de la couleur. Mais du coup, je vais faire orange, mais du coup, je vais faire gris, frost, beige. On fait le contouring, on sculpte le visage. Voilà. L'héro, juste oui, le creux avec l'adma dans les pommettes maintenant. Voilà. On dore des petites quantités. On a bon, zéro. C'est comme un petit pinceau pour faire le contouring du nez. Et le long, c'est le nez. Voilà. Pour avoir le nez, on a un nez naïf, je me suis dit avec les fémurs. On a un nez naïf pour avoir avec les fémurs. Quand on tourne, c'est dull dans le visage. Je me suis dit avec l'ombre, les billes. Le visage plus sculpté. On a un nez naïf, je me suis dit avec la fissa. Surtout estomper avec l'éponge parce que l'éponge vraiment facilite le travail. Déroubiha cool les cheveux. Indalgabeha vraiment heila. En tout cas pour le contouring, je vais utiliser le pinceau. Il est très très cute. Mais je vais tout mettre à mes touches. Je vais bien le mettre à mes touches. Voilà, j'ai regardé un peu plat, fourni. On tape au même douche la matière qui est marquée. Bon. En plus, elle est précise. C'est ma verre où on a la matière. Mal, on a pas le tête. Mal, on le visage plus fort. Ou toujours en estampant le fort. Bah, me doit avec l'effet ombré, avec l'effet dégradé. Donc, on a plus marqué. Après, la matière, elle fond, tu l'es plus clair pour réchauffer le teint. Voilà. Même هنايا جامي نطلعو للفوق toujours نهبطو لا ماتيغ لي تحت. Alors un petit trou هكدايا ensuite je reprends avec l'éponge on est sans bébé le nez تاعنا